السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ باب فضل صلاة الفجر۔ نماز فجر، صحب نماز فضیلت و آئی درجہ و شان۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. راوی کئے؟ جریر بن عبداللہ۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دردانگین و جانباز و دین پہازیں بیل و ہمبلان یک۔ جریر ابن عبداللہ رضی اللہ عنہما، پت و چک دوئیں صحابی۔ كنا عند النبي صلى الله عليه وسلم، فرمانے کن کہ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت حاضر اتیں، بلے چونکہ جاہے کہ ماہکانی شپے۔ إذ نظر إلى القمر ليلة البدر، بدر 14ی ماہ را گوشاں۔ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت اقدس و آئی دیوان تہا نندوک اتیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک اناگاہ وتی چہرہ انور گردینت ماہ گورا، 14ی ماہ، فقال، پدا ارشاد فرمائیں، أما إنكم سترون ربكم كما ترون هذا۔ ہاں، آ روچ دور نہ انت، آ وقت و فرصت دور نہ انت کہ پیداگ انت پہ شما، فرصتی و موقعی پہ شما پیداگ انت کہ شما وتی ربا گندت ہمے پیم پہ آسانی، پہ یقین و حقیقت، ہمے پیم کہ اے 14ی ماہ ہنوں چو گندگا ات، آ روچا وتی ربا ہمے پیم گندت۔ ہنوں نہ۔